إليه مرجعكم جميعا وعد الله حقا إنه يبدأ الخلق ثم يعيده ليجزي الذين آمنوا وعملوا الصالحات بالقسط والذين كفروا لهم شراب من حميم وعذاب أليم بما كانوا يكفرون۔ ہمائی نیمگا انت شمئے درستانی واترگ، اے اللہ ءِ راستیں وعدہ انت۔ بے شک ہما وت اولی برا اڈ کنت، پدا آئیا پدا زندگ کنت چہ مرگا پد، تاکہ مز بدنت مؤمناں و ہمایاں کہ نیکیں کارش کتگ گوں انصافا، و ہما کہ کافر بتگنت پہ آیاں گرمین و لہڑیں آپ انت پہ نوشگا، و تورینوکیں عذاب پہ ہمے سببا کہ آ کافر بتگنت۔